آمنہ جانیاں، آمنہ ایڈریس which ہتھ ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھراں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں سہندن کیویں۔ مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے لاہندن کیویں۔ رات بے سیت لوکیں دے گھر دے اندر ویݨ در دے ولیکھیاں توں آندن کیویں۔ آ میݙا جانیاں، آ میݙے۔ استقبال کریسو، تشریف گھن آسن سئیں جہانگیر مخلص۔ میں سب توں پہلے تاں اپݨا تمام دوستیں دا انتہائی شکر گزار ہاں کہ انہاں اتنی سوہݨے ارینجمنٹ دا اے سارا پروگرام کیتے۔ میں ممتاز بلوچ صاحب دا، پروفیسر عامر سہیل صاحب دا، انہاں دے تمام دوستیں دا اور انہاں دی ٹیم دا میں انتہائی شکر گزار ہاں کہ سارے سندھ توں آئے ہوئے دوستیں دا وی انہاں نے آدر کیتے۔ نہ ساݙے اندر دا کوئی موسم، نہ ساݙے اندر دا کوئی موسم، نہ ٻاہروں کوئی نظارے ہوندن۔ نہ ساݙے اندر دا کوئی موسم، نہ ٻاہروں کوئی نظارے ہوندن۔ اساں تاں اندھے متھاج چہرے، اساݙے ایویں گزارے ہوندن۔ نہ زندگی دا کوئی الانبھا، نہ کوئی شکوہ، نہ کوئی شرارت۔ نہ زندگی دا کوئی الانبھا، نہ کوئی شکوہ، نہ کوئی شرارت۔ اساں تاں گنگے شہر دے واسی، اساݙے اپݨے اشارے ہوندن۔ ستلج دے حوالے نال میݙے دوست نے ہک ادھ شعر دوستاں نے آکھیا ہا، میں اوندی ہک چھوٹی جئی نظم کہ میں کیڑھے سفریں تے ٹر پیا ہاں، میں کیڑھے سفریں تے ٹر پیا ہاں کہ اپݨے دریا دی پھݨ تے کھڑ تے اݙردی ریت اے جو ݙیہدا رہندا ہاں۔ میں کیڑھے سفریں تے ٹر پیا ہاں کہ اپݨے دریا دی مݨ تے کھڑ تے اݙردی ریت اے جو ݙیہدا رہنداں، جتھوں دے کیہل سبھے موہاݨے اپݨیاں جھوکاں لݙا ڳئے۔ جتھوں دے کیہل سبھے موہاݨے اپݨیاں جھوکاں لݙا ڳئے ہن تے اپݨی ٻیڑی پراݨے پپل دے نال ٻدھ تے سنیہا ݙے ڳئن۔ تے اپݨی ٻیڑی پراݨے پپل دے نال ٻدھ تے سنیہا ݙے ڳئن۔ قصور پاسوں جے پاݨی آوے تاں پھل سٹا ہے۔ قصور پاسوں جے پاݨی آوے تاں پھل سٹا ہے، قصور ساݙا وی پچھ گھدا ہے۔ قصور ساݙا وی پچھ گھدا ہے۔ اساں روح اچ لتھی ریت ہسے، اساں ہنج کوں پیوݨ ڄاݨدے ہیں۔ اساں روح اچ لتھی ریت ہسے، اساں ہنج کوں پیوݨ ڄاݨدے ہیں۔ اساں لیر کتیراں بھیس والے ہر پھٹ کوں سیوݨ ڄاݨدے ہیں۔ اساں ساہ کوں پن پن پنڄ ہارن، اساں مر مر جیوݨ ڄاݨدے ہیں۔ کیا تھیسی امدڑ نسلیں دا، اے سب کجھ تھیوݨ ڄاݨدے ہیں۔ کیا تھیسی امدڑ نسلیں دا، اے سب کجھ تھیوݨ ڄاݨدے ہیں۔ کوئی خواہش وی نی پوری تھئی، اساں درد مزید تے جیندے ہیں۔ وے متاں جاڳ پوو تے سیت ولے، ہݨ ہیں امید تے جیندے ہیں۔ اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ بھرے شہر دے ہجوم وچ وی کلہیپ کاتی مسافری ہے۔ بھرا ݙسیجے تاں کیا ݙسیجے جو گنگی ٻاتی مسافری ہے۔ اساں تاں جھانجھر مثال سانول پیریں پاتی مسافری ہے۔ مسافری ہے، مسافری وچ حیاتی ساری گزار سڳدوں، ستے ستے ہوئے سجاڳ یارو، اے شہر کیویں وسار سڳدوں۔ اے کیجھی نگری ہے میݙا سانول جو زندگی دا الا ای کائنی۔ اے کیجھی نگری ہے میݙا سانول جو زندگی دا الا ای کائنی، نہ کوئی در ہے، نہ کوئی ولیکھا، نہ سدھ سنیہا صدا ای کائنی۔ اتھاں پلوتے وی سم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کائنی۔ اتھاں پلوتے وسم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کینی، نہ رہ ڳئے ہݨ کہیں کوں ماݨ کہیں دا، سنڄاݨ کیا کوئی گلہ ای کینی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کینی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کینی۔ شریک چہرے بھنیج ڳئے ہن، اونویں تاں شیشے تے وال کینی۔ نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کینی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کینی۔ اتھاں تاں پتریں دی روزی کینی، اتھاں تاں دھیریں دا ݙاج کینی۔ اتھاں تاں پتریں دی روزی کینی، اتھاں تاں دھیریں دا ݙاج کینی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کینی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کینی۔ اساکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ توڑے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ نہ کہیں دے ہوٹھاں تے ذکر ساݙا، نہ کہیں دے وہم و گمان وچ ہیں۔ او جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گنگی زبان وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کینی، بیگانی سوندے سراب وچ ہیں۔ وے کون سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ کون سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ اے کینجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کینی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپو نشان کینی۔ انہاں دے ہوٹھاں تے حرف ہر ڳن، انہاں دے منہ وچ زبان کینی۔ انہاں کوں مویاں دی مونجھ کینی، انہاں کوں جیوݨ دا ماݨ کینی۔ اوئے جنگلے موئے دے کیہ جنازے، اے سچ ہے سکھݨی اکھاݨ کینی۔ انہاں دے وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے، انہاں دے خوابیں دا ہر خزانہ انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ تے بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اوویں شہر رہ ڳئے۔ اتھاں تاں جنگل وی جاڳ پئے ہن، ایں شہر تے اوویں قہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اساں فقیریں تے میݙا سانول ایں رات دا پچھلا پہر رہ ڳئے۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں نہ کہیں دے ناویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ تے یونیورسٹی دے کہ اساں اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی بھنگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی بھنگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے انگ سنگ رہ ڳن۔ اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن۔ اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن، اتھاں ہی ہنجواں دے ݙنگ رہ ڳن۔ او ایہو شہر ہے، ایہو ڳلیاں ہن جتھاں اساں جے ملنگ رہ ڳن۔ ایہو شہر ہے، ایہو ڳلیاں ہن جتھاں اساں جے ملنگ رہ ڳن۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے خواب خواب رہ ڳئے۔ اساں تیکوں کھل تے مل نی سڳیے، حجاب اونویں حجاب رہ ڳئے۔ اساں تیکوں کھل تے مل نی سڳیے، حجاب اونویں حجاب رہ ڳئے۔ تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطنے فقیر ولسن۔ نہ منہ تے کوئی گندر مندر ہوسی، نہ پیریں پا کے زنجیر ولسن۔ او سینے اتے سجا کے سجھ کوں ملوک من دے ملہیر ولسن۔ تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ تے کجھ وی تھیوے اخیر۔ جی۔